سلام بنات، غنتلاقاو فيديو جديد هذا النهار. سمحوا لي الا كاين ليكو والصدى. دونك اليوم راه حنا في الدار البيضاء، رانا في المغرب من بعد فيديو تاع ديك النوبه. جيت باش تو سامبلومون نفرج داري اللي كاينه هنايا. اي الوغ باش un petit récapitulatif. Donc بدينا لي طرافو في مارس اي ساليناهم حتى dernièrement. وقلت اول حاجه اللي غادي نبدا معاكم ولا اللي غنبارطاجيها معاكم في هذا الفيديو هي لا كويزين، باسكو عارفين حنايا العيالات الكويزينه عزيزه علينا اي كنبغيو تكون عمليه، تكون زوينه، تكون بالذوق ديالنا، باسكو اون فان كونت كندوزو فيها الوقت بزاف. دونك قبل ما نوريكم الكوزينه ديالي هنايا غنقول لكم ما تكحزوش لا فيديو، خاصكم تشوفوها من الاول، ما تحاولوش تغشوا. غنوري لكم كيفاش كانت لو افون ديالها، كيفاش كانت قبل، نقول لكم شنو هما لي تروك اللي انا جافي اونفي اننا نديرهم، بي ابخي نوري لكم لو ريزولتا فينال. واللي غادي يقول لك راه بحال الكوسه ديال روعه، وي باسكو حنا جيران. يلا غنقول لكم مرحبا بكم في كوزينتي القديمه. الوغ بحال اللي شفتوا لا كوزين اي اسي سباسيوز كبيره بزاف. انا ما عنديش مع الكوزينات الكبار، كيعجبني الكوزينات تكون صغيره. دونك انا كون جات عليا كتيبان لي نزيد نطيح الحيط باش نزيد نكبر الكوزينه، مي سي با بوسيبل بيان سور مكناش نديرو كلشي ملي كتكون ساكن كبر كبار. دوكو قلت غنشوف كيفاش غنحاول نصغر الكوزينه. جو سي بزاف غيقولوا لي لا الكوزينه كبيره زوينه، مي انا كوزينه كبيره صافي غادي نبدا نروبل فيها. دونك اول حاجه جاني هذا السباس هذا كبير بزاف، قلت خاصني ندير اون تاب ولا نيلو سونترال باش نحاول نقسم ليسباس ديال الكوزينه. لاجونسمون خليتو هو هذا باسكو لاجونسمون جاني براتيك. شنو هي الحاجه اللي ما عجبتنيش في الكوزينه هما تاغير هذا اللون وهذا اللون مع هذا الغريت جاني غير متناسق. جي با ايمي الفران زوين، الفران خليتوه الفران هذا عندنا حسن الفران ميمون جي بونس. دونك بحال كنقول سي هاد لاجونسمون ولا هاد لي دو كولور اللي دايرين مع الغريت ما عجبنيش بزاف. اوسي الحاجه اللي ما عجبتنيش هي هاد لاوت هادي اللي جايه خارجه بحال هكا، البوطه ديال البوطه. انا صراحه بغيت البوطه ديال الدرا ما عرفتش ما ساكنيش هنايا، اي مي جي با اونفي انني نهار نجي ونبغي نشري البوطه، شكون خاصني نمشي نشري البوطه. اي بوغ فينير الحاجه الاخرى اللي ما عجبتنيش هو هاد لافابو هكا بهاد الفراكه هادي هكا اونينوت بهاد لو روبيني جاني تري بازيك. اي دوكو قلت اوكي شنو غادي ندير، غادي نجي غادي نبدل لو غرانيت غنزولو، ما نخليش غندير انا غادي نبدل شويه هكا شويه هكا. مي لو ريزولتا اللي عطا ملي غادي نشوفو هادي والاخرى كيفاش ولات فريمون جات هيبر جولي. دونك يسوفي جوست انكم تناسقو. اي بيان سور اهم حاجه خاص يكون معاكم ان بروفيسيونيل كي بوغا vous accompagner dans le truc, parce que بوحدكم ça va être difficile. خاص شي واحد يفيزواليزي لكم لو truc. دونك ان كويزينيست غادي لكم اون بيل كويزين. انا صراحه جي ترافايي مع اسماعيل، تعطيكم لا باج انستغرام ديالهم، صندوق الوصف لكم نيميرو تليفون si vous voulez les contacter directement. Et franchement j'étais ravie parce que de la finition كانت زوينه. ça répondait à mes idées. donc انا نقول هاي لي كولور اللي بغيت. دونك انا بغيت سي باش ان موديل جون انا خايف لا كويزين ديالي، وبغيت شي واحد اللي يمشي معايا ديك الخيال ديالي. دوكو قلت له فوالا كومون جيماجين ما كويزين كيفاش بغيتها تكون. نتا قولي واش غاتجي ولا ما غاتجيش، عطيني دي زيدي شوز كي بيان. اون ايسي دو تو ديريجي بلا نبزو عليك انك خاصك ديري هادي لا هادي ما جاش لا هادي ولا هادي. دونك كنحاول نلقاو ان تيران نورمال كي فا لو بيرميتر انه هو يطلع خدمه زوينه. اي سا مو كوريسبون ان لونسينا لا كوموند ديالنا. لا كويزين كانت هي اول حاجه وجدات جوع، سيتي ايبر رابيد فريمون ما تعطلش عليا بزاف. اي جات فريمون زوينه. دونك دابا غنشد عليكم هاد الباب ملي غنحلها غادي نكونوا في الكوزينه الاخرى. مرحبا بكم في الكوزينه الجديده. دونك الباب راه مازال هي هادي، ما نوريكم كامل اللي تبدل.
européenne. Et cette cuisine, ça me représente parce que ce que j'aime, c'est avoir une belle matière, du bois et avoir du noir. Il y a une couleur qui est très sobre, qui n'ose pas le noir parce que c'est un petit peu difficile à gérer le quotidien et tout, mais je le trouve hyper sobre. D'ailleurs, tu vois les vidéos dans les le noir. Et vu que déjà cuisine Belgique à Boyda, donc j'avais envie d'une cuisine noire pour changer. Donc, l'agencement de la cuisine, c'est-à-dire le lavabo qui est et le bota qui est de l'autre côté. Donc, j'ai rajouté un lave-vaisselle et du coup, la partie qui est donc normalement, quand elle dit وصلحت لهنا دونك حنا كبرنا هاد لابارتي هادي كامله الطريف هذا باش كنا نديرو لو لافيسيل بيان سور غير كبرنا لافيسيل اون ابري اون كونت انه اون دوا ليسي ان اسباس وين غادي نجيو نحلو هنايا بالنسبه لهنايا الشورت جو ميتو دونك اهم حاجه سي كو اون في ان كارناج ديال الزليج بالبيدي اي دوكو هاد لو ميور هذا كامل صبغناه بالكحل. Les petits détails qui font la différence هما هاد لو فاس هذا درنا ان فاسك sous شي حاجه كايدولو بغيت كيجي غالق لداخل en noir inox avec un robinet حتى هو en noir et خلاص هنايا لو بوتي اكسسوار اللي غنديرو فيه لو برودوي لا فيسيل. Et alors غندير لكم لو تور جي ان جيرا خليتكم دونك هنايا il y a le lave-vaisselle. Ici on a une poubelle. Ça j'adore parce que j'ai la même chez moi en Belgique. فيها double poubelle et هنايا juste un bac. Et de ce côté-ci, il y a une fille, voilà, les produits ménagers. Je vais encore la commune de la cuisine, donc je n'ai pas acheté grand-chose, donc là je vois des plaques à la camine. Et même aussi niveau rangement, j'ai pas encore fait devant comme la cuisine. Je vais aller prendre une bonne nouvelle, ça me chez alors, en fait, j'ai dit un meuble, je ne sais pas comment il l'appelle, mais chez nous on l'appelle un tourniquet. Et donc, on peut dire ou 4 le jour. C'est hyper pratique. Et en général, quand je m'ai fait les habits, les bols et tout, et fait à 2 niveaux. Donc, on a l'espace de l'angle, chose que j'avais pas à l'ancienne cuisine. Donc, c'est Imad il s'occupe de la conception et tout, donc qui m'avait proposé ceci. Donc, alors, en fait, j'ai il 3 tiroirs. Donc, normalement, il y a un tiroir à couvert, un tiroir à épices d'ailleurs. Je les épices, mais pas de et je préfère mettre les poêles ou les casseroles, les radicaux. Et les deux, les qui comme ça. Et donc là, ça te permet de mettre un tiroir kbir, mais en même temps, on a des trucs comme ça, tu peux dire le zit bildia, zit normal, bref, oui, tu as la cuisine que ça m'a fait. Alors, on a des juges placards qui sont très normaux, placards d'étagère, bien sûr, l'île centrale est difficile. En fait, c'est pas que des tiroirs, donc les tiroirs, les tiroirs profonds, rapides, les tiroirs, donc انا هنايا حاطه في القاعده باش يبان لكم لا بروفوندور بلوز او موان فوالا يا جوست لو بوشون اللي ما غاديش يدخل اي هادو فريمون صحيحين بزاف. Pareil, ici le même et de ce côté-ci il y a une étagère, 2 étagères. Donc on est là هنايا الفوق وغتحط هنايا التحت. بالنسبه للبلاكات اللي هنايا الفوق حنا شتيو راه دايره مستوصله الفوق باسكو انا اون دي شوز اللي ما كتعجبنيش في كوزيتي يعني في بلجيكا et je voudrais bien changer c'est l'espace, c'est le farc ما بين البلاكار والفوق باسكو اشاك فوا كتبدا كتحط كتولي ديك الكوزينه خايبه كتعمرها غير تخربق دونك انا قلت له طلع لي حتى الفوق دونك درنا ديك لي بلاكار اللي هما تما اللي ما كنوصلوهمش واللي خاصني جو بونس له باش نخلي نوصلوهم مي فوالا دونك درتهم تما histoire de rendre يكون عندنا شي بلاصه كبار شي بلاصه ديال 45 ولا شي حاجه اللي غادي نبغيو اننا نحطوه ونخبعو دونك هادو سي ايبر براتيك. اي لا عندي دي بلاكار كي سون نورمالمون عندي هنايا لا اوت بهذا ديالها كوم سا اي هنايا غيكون عندي الكيسان والطباصل وداكشي كامل هذا شي اللي كنقول باش عندي شي بلاكار عامر. Alors on a ajouté une petite lumière LED parce que ça fait l'ambiance stabiliser la cuisine. Pour la petite touche traditionnelle, ça va être un modèle je le dis. C'est un modèle écaille de poisson, je pense. Et la cuisine. Au début, quand tu as fait vraiment du beau vert, ou là, il y a un noir, c'est le côté sobre, le mélange entre le bois, les indiens et
وغادي نديرو دو نوار اي فريمون جا ايبر جولي. دونك بالنسبه للسيد اللي دار لي هذا اللي شد ندير غنخلي لكم لاباج انستغرام ديالو لتحت في صندوق الوصف. جو سي با سي ان نيميرو تليفون غادي نخليه لكم si vous êtes intéressé vraiment et vraiment il est parfait et c'est quelqu'un que je connais ملي كنت صغيره et d'ailleurs هو اللي سوق الدار ديال مي بارون. شوف نقول لكم اخر دونك فوالا هذا سي هاد لابارتي هادي اي ايسي عندنا هنايا الفران. هذا المنظور اللي في الفران درت فيه ميدات ديال الكوزينه اي المنظور الثاني درت فيه لي زيليمون اللي كيخصوني هذا الكوبل ديالي. البوان اللي ممكن نقول لكم سي كو بارابور لو تيروار جو بونس ندير لو سيستيم تاع توش توش ولا شي حاجه بحال هكا باسكو غير كنرجع التيروار كيمشي بوحدو ما كاينش ديك تخدم. Alors, واحد الحاجه اللي هي درتها سي كو جيزيتي ان فيت قلت الميكرون واش غندير ان ميكرون انكاستري ولا غندير لو نيش نورمال اللي غندير فيها ميكرون عادي بي ابخي قلنا لا اون فا با فير كوم سا غادي نديرو ان ميكرون هنايا مخبع. فوالا لو ميكرون اللي داز ان ميكرون نورمال بازيك اللي درنا هنايا اي شدينا بهاد لابارتي هادي باسكو انا فيت ما كنتش باغيه بزاف نتاع لي ماتيريال اللي يدخلوا هنايا الكوزينه كانت خاصني شي حاجه اللي تكون فريمون نوار اي جو با تروفي ان موديل نوار اللي غيكون في لا ميم مارك نتاع لو فور ديالي اللي هو شريناه مع الدار. فوالا دوكو طاحت علينا هاد ليدي هادي اي فوالا كاينه هنا داخل بارتي في الكوزينه اللي هي الثلاجه كاينه تاعتي الى الثلاجه غادي نديرو واش 60 واش 70 واش 80 واش 90 في التالي قلنا en fait c'est pas comme c'est qu'elle خاصني ثلاجه كلا. هذا القياس هو اللي كنت فيه ثلاجه كلا دونك كاينه الثلاجه الفوق اي لو كونجيلاتور من تحت لنا فهاد لابارتي هادي اي خلاص بو فينير لا بوتيت توش اللي زدنا في الكوزينه سي سو بو بابي بان. الوغ هاد لو بابي بان هذا il a vraiment habillé la pièce au point que كنقول غندورو الكوزينه كامله بابي بان جو ان تران دو فوار غنشوف مع لارشيتيك شنو غادي تولي باسكو ما كندير حتى شي حاجه نبدا بها اي فريمون il a habillé la pièce حتى واحد لو كوتي بيكس الكوزينه جو سي با سا في اون cuisine moderne midi. Donc on a marié le. Alors pour elle c'est pas du marbre, je pense c'est du. Je sais pas si c'est du marbre ou du granit. Elle a ça là, je me suis dit, ma triche les détails c'est les matières, d'autant plus que j'ai choisi des trucs de granit. Je voulais éliminer et je pense que c'est un granit noir. Là c'est les deux chaises de granit de long par après. Mais voilà, l'esthétique de la pièce et c'est bien sûr les professionnels ou même qui vont me proposer chez Hadja Granit comme Diana et les Katsbar. Et voilà, en ce qui concerne la finition, vraiment c'était très bien. À chaque fois que je vous demande des petites remarques qui me chouent, moi qui me chouent, qui je trouve là, je trouve les haja ماشي هي هذه، أنا غادي نعاود نجي نبدلها لك، et ça c'était top, vraiment c'est des gens qui sont professionnels. Quoi d'autre؟ المهم الحمد لله سيدي ربي في هاد لي طرافو هادو كاملين طحت في ناس مزيانين، الحمد لله زعما اللهم لك الحمد. Et puis voilà, donc هذا هو le tour ديال la cuisine. غادي نتلاقاو جو بونس لا فيديو بروشين اللي غادي يكون فيها le tour ديال الدار ولا المهم on verra bien شنو غادي يكون. Mais en tout cas la cuisine le coup de cœur ديالنا حنايا العيالات هو هذا et franchement j'étais satisfaite. Je vous fais de gros bisous et نتلاقاو فيديو جديد ان شاء الله très bientôt.